Oi, cane usta coye. Ah, marre usta ketta ve. E do kidwa na. Vatti de shaak kare ho na. Se mare pakha gani.
وعلیکم و صحابہ یا سید یا نور اللہ. چلو بیٹھو صحابہ, بس جانے تو دھوک چل رہا. میرا سرانا ممنے سے دکان گیا پہ چاہو میں تک پہلے کہ سرانا چاہو پانچ دا پوترا مشکل ہے حالت آیا پرچا پورے تین دینا